ہاں سلیمہ۔ ہاں دا۔ اٹا لویندا پئیں گزران۔ اٹا لویندے پئے، ڈھڈ دی کریندے پئے ہیں۔ گزران شروع ہے؟ گزران شروع ہے، کیا کروں؟ ݙینہہ دا کم تے انج ݙینہہ دا کم تے انج ہے۔ ٹائم کیا ہے ہݨ؟ انج ویلے اٹا جا ہݨ لویندے پیو۔ ٹائم پچھو، ݙیکھو بندے ٻیٹھے۔ ٹائم تاں آہی وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں مخلص، کیا حال ہے تیرا؟ ٹھیک ٹھاک ہے، خیریت ہے؟ دعا ہے۔ صحت ٹھیک ہے، فٹ فاٹ؟ خیر ہے۔ اے حال وا، کتھاں گم رہ ڳئی؟ اتھاں ہی گھر آسے۔ اچھا، اے ہی جل بین سدھا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں انصر عباس تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل مخلص چیف۔ چینل کوں کر گھنو سبسکرائب تے ولا کریندے ہیں ویڈیو شروع دا۔ اڄ سامر فون کیتی پئے، گاݙی اوندی خراب تھئی کھڑی ہے۔ اوندے ڄلدے پیوں، مستری ڄل چینوں ݙیہدوں کیا آہدے۔ انشاءاللہ سارے نال رہسو سنگت، ویڈیو پوری ݙیکھسو۔ اے مدرسہ ہے سکول۔ اے صغیر لشاری ہے، عمرہ کر کنے والا ہے۔ ݙیکھو تازہ عمرہ کر ہے۔ دوستو، ایہا کجھ بچݨے۔ ہاں، دنیا تے باقی سب شے چھوڑ ونڄݨی ہے۔ پکی ڳالھ ہے۔ فانی جہان ہے، فانی دنیا۔ دوستو، ماشاءاللہ۔ اللہ ہر مسلمان کوں زیارت ہر مسلمان کوں زیارت کرواوے اپݨے گھر دی۔ اے سامݨے ݙیہدے پیو گاݙی کھڑی ہے سنگت۔ اے گاݙی 2 سال پہلے میں چلیندا ہامی۔ او سامݨے کھڑے ہوئے دا سامر۔ گاݙی اے کھڑی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں مخلص، کیا حال ہے تیرا؟ ٹھیک ٹھاک ہے، خیریت ہے؟ دعا ہے۔ صحت ٹھیک ہے، فٹ فاٹ؟ خیر ہے۔ اے حال وا، کتھاں گم رہ ڳئی؟ اتھاں ہی گھر آسے۔ اچھا، اے ہی جل بین سدھا۔ اے کچا ہے۔ روڈ کوں جلوں چھڈو۔ کیا تھی ڳیا گاݙی کوں؟ گاݙی یار کوئی سمجھ نہیں آندی۔ رات کوں چھوہریں حرکت کیتی ہے یا پتہ کیا ہے، موبلائل تے پاݨی رل ڳئے۔ اے یار۔ پتہ کیا سمجھ، کوئی سمجھ نہیں۔ مستری کوں میں ݙکھاؤں نا، ول پتہ لڳسی کیا ہے۔ ہاں سلیمہ۔ ہاں دا۔ اٹا لویندا پئیں گزران۔ اٹا لویندے پئے، ڈھڈ دی کریندے پئے ہیں۔ گزران شروع ہے؟ گزران شروع ہے، کیا کروں؟ ݙینہہ دا کم تے انج ݙینہہ دا کم تے انج ہے۔ ٹائم کیا ہے ہݨ؟ انج ویلے اٹا جا ہݨ لویندے پیو۔ ٹائم پچھو، ݙیکھو بندے ٻیٹھے۔ ٹائم تاں آہی وی، سلیم کوں پتہ کائنی نا۔ او میکوں پتہ کائنی۔ 8:30 دا۔ 8:30 the time ہے سعودی عرب دی، 8:30 دا۔ پاکستان وچ کتنی ہے؟ پاکستان والا 10:30 ہوسی اتھاں۔ آیا، ستے پئے ہوسن اودے۔ او سم تے او نندر کرݨ دے ایویں اچ ہوسن۔ امکان اچ ہوسن۔ صحیح ہے۔ ہاں، ویسے تے جے۔ اے ادا، اے ناراض نہ تھیو، اے لوک اے۔ لوک نال سڑ پوندے ہیں، کم ہوندا ساݙا خراب ہے یکا۔ آیا۔ جی ہاں۔ سلیم، کتنی بندے کھاؤسن؟ اے ادا اٹا لویندا پیاں، اے ست بندے کھاسوں۔ آیا۔ جی ہاں۔ زیادہ سلیمہ کھاسی۔ زیادہ میں کھانا، کیونکہ کم جو میں کرینا۔ اچھا۔ اے ادا ورشن وے اتھیں سارے سامر آیا کھڑے اتھیں ٹرنے دا پچھدے۔ اے ݙیہدے پیو۔ اے ݙے پہلے ݙس کیا آہدے استاد؟ ڈنا اتھیں چاؤ گاݙی؟ ہاں، استاد آہدے گاݙی نہیں چاؤ ورشے۔ آئے۔ گاݙی تھی ڳئی لوڈ، مرے نے فون سویرے کوں۔ پہلے اوندی لوڈ لاہوݨی۔ اے سارے ورشن وچ تاں دکاناں مستری دیاں۔ اے جو گاݙیاں ساریاں کھڑیاں۔ اے تعمیہ سلطان ہن وے۔ سامݨے ہیبر بندہ ہے۔ ہاں، کتھاں پڄے؟ سنگھانا لݙی ودیں؟ چلو میں ڄلدا میں گھر کول، ولا آپ ڄلوں کٹھے، سلھاں لاؤں ولا گݙ چاؤں۔ اے سامر لشاری ٻیٹھے وے۔ اڄ دا کڑھائی بݨائے پیوں، جیڑھی سنگت کھاوݨی آوݨی ہے ساݙے کول جموں۔ ایا۔ ہاں۔ سامر لشاری مال ایݙو بھرا ساݙا ہک فون تے ٻیٹھے، بھائی جان آندا بھائی کہنا دو۔ مال ٹائٹ بݨائی ٻیٹھے اڄ سامر۔ مال دیکھ پتہ ٻئی ڳالھ کہݨی ہے۔ ہیں خان؟ ایں ٹائم سنگت گاݙی سٹارٹ کیتی ٻیٹھوں دا۔ میڈم دے انتظار اچ کھڑوں، میڈم کوں پڄاوݨے مکے۔ تے رہیں ڄلدے بھی مکے دا، اڄ توں کوئی ماحول شول ݙکھلیسوں۔ ایں ٹائم سنگت آئے ودوں مکے دا، سامݨے سوک ضیافہ ہے، تہاکوں نظردی پئی ہوسی۔ آئے ودوں دا، میڈم کوں پڄائے سے مدرسے۔ ولا 7، 8 وڄے چا ویسوں ایکوں۔ اے ادا مکے دا شہر ہے، اساں کے دوستیں کوں ماحول ݙکھلیندے ڄلوں دا۔ ݙیہدے پیو سنگت۔ اے ہے وے سنگت مین روڈ مکے دا۔ تے اساں اتھوں you turn کرݨے، پچھوں تے ونڄݨے اپݨے گھر دو۔ ݙیہدے پیو دا۔ اتھوں کنے تقریباً 2، 3 کلومیٹر ہے۔ وݙا رش ہے اشارے تے، اشارہ ݙیہدے پیو۔ ٻہوں دور ہے اشارہ۔ ایݙو گاݙیاں ݙیکھو سنگت، خوبصورت۔ فیصلے مقدراں دے تھیندے اسمان تے۔ سکوٹر اے ودن وے اتھاں سنگت ݙیہدے پیو۔ اے سامݨے ݙندیں آلی دکان ہے وے۔ کہیں دا ݙند پووݨا ہووے سنگت ݙسائے تے علاج کرویسوں پورا فری۔ اڄ سنگت میچ ہے انڈیا دا تے پاکستان دا دبئی دے وچ۔ اڄ ݙیکھوں مقابلہ ہے تے سخت، کیرھے کھٹیندن۔ انڈیا نال میچ نہیں ہوندا، جنگ ہوندی ہے، جنگ۔ ٹی وی تے ݙیہدے پیو ہر جا تے لوڑ مچے کھڑن۔ ایں روڈ نال اشارے اشارے ݙیہدے پیو سنگت۔ تریجھا اشارہ ایہو ہے، تھئی آئے کھڑوں تریجھے اشارے تے۔ اتھاں دوستو ہک تے کیمرے دا ٻہوں سارا عذاب ہے۔ کیمرے اشارے ݙیہدے پیو، وت ٻیا اشارہ آ ڳئے، چوتھا اشارہ۔ اے سنگت ݙیہدے پیو سامݨے مسجد عائشہ۔ اتھاں میں ݙو دفعہ ویڈیو بھر تے ڳیا ہمی، دوستیں کوں ماحول ݙکھالیا ہمی اندروں دا۔ نماز پڑھی ہاسے، زیارت کیتی ہاسے۔ تے ایں ٹائم ٹائم ٻہوں تھوڑا ہے، ویڈیو دی سیٹنگ کرݨی ہے، اپلوڈ کرݨے، دیگر تھیوݨ والی ہے۔ تے انشاءاللہ کئی ٻئے ویلے ولا سارے دوستیں کوں اتھوں دا ماحول ݙکھلیسوں۔ ݙیہدے پیو۔ موسم ݙیہدے پیو سنگت، ایں ٹائم فل جھڑ آ ڳئے، زبردست ٹھڈی ٹھڈی ہوا چلݨ لڳ ڳئی ہے دا۔ موسم بݨیا ڳئے ہݨے ہݨے۔ ݙیہدے پیو سنگت۔ اتھاں دا ہر جا تے کیمرے کیمرے ہوندن۔ ساݙا کم ہے جے ہر ویلے اساں فون چلا ٻاہندوں۔ تے میسج آئے جو ٻیلی توں فوٹو چھکیندا ٻیٹھا ہوئیں، تیکوں گرام ہے 500 دا۔ اتھاں دا نظام ہے جے پتہ نہیں لڳݨ ݙیندے۔ بس میسج آ ویندے پئے تیں فون چلایا چلدی گاݙی تے۔ ایݙو روڈ والے کیمرے تے ایوں سمجھ 100 کنے اتے گاݙی ونڄے تے ولا او چپک کریندے کیمرہ، فوٹو چھکیا ویندے۔ اے حال ہے میری سنگت اتھوں دے۔ 500 دا حساب کرو چا تے دا 20,000 دے کنے اتے بݨدن، جیویں ہݨ کہ 1000 ݙیوں دے پچھے۔ ہݨ کیا پچھدو تساں؟ ایں ٹائم the ول آیوں گھر، مکے جو تھی آیوں۔ تے کل والی ویڈیو لازمی ݙیکھسو سنگت۔ کل ویڈیو بݨیسوں ہونڈا کمپنی والیں دے خلاف۔ اے کمپنی عوام کوں لٹی کھڑی ہے بابا۔ نویں پٹی چینج کریندی ہے چا تے 5-10 ہزار ودھائی کھڑی ہے۔ ہݨ 21 ماڈل جیڑھا ہا، اوندی 1,47,000 قیمت کھڑی ہے تھئی۔ اے ہݨ نویں پٹی آئی ہے، 13,000 چڑھا ݙتے سی، خالی پٹی پٹی دا۔ انشاءاللہ سویرے میں انہیں دا کم کریساں، ویڈیو بݨیساں میں، پوری ویڈیو انشاءاللہ دوستیں نال شیئر کریساں۔ تے اڄ دی ویڈیو دا اتھیں اینڈ کریندوں دوستو، ویڈیو تھی ویسی لمبی۔ تے ولا ملسوں نویں ویڈیو اچ۔ اللہ حافظ دوستو۔